صبر زنا شعبية أبا وسنات عصب زنبر أسوار ندرونن ميسائيلن أسقائيو بزبل العلو لهم بريزيدنت كابتن إبراهيم تراوري برسون سلفتات تعجبوا علو جنرال هايل سلاسي قرماي ودن بيتي زمرحو قجل للأوخ سنعف آتيو عصر تشمنت نبر مراحتي كوماند بوست تقراي تخصيصهم جزياو من محدار تقراي أجمام رؤو زي ركعن زاد تراترن يقبل صلال سيبيل محبرسب مهراب تقراي وغيسوم السلام تنان النابز اللهم ويبزعهم كبراتن كبرانن انه زيناتات زعلت بأرس زينا فليمنا يولنا سناي مكتتال شعبية أبو سنات عصب زنبر أسوار ندرونن ميسائيلن أسقائيو بزبل على علو اللهم أتا أبو وسن كيح بحري تشغلتن عدلات تنفقان تقراويت إرتران مستن جنا ديمقراسين فتحن زيبلن هاجراتن عرخت حزبا بطلع دخنت تدكينو نانبعن منسيا فقودو هاجرات أوروبان عربن كرتتن تبلن نساقن انترفو وتهدراوي قدا قدن كانالاتن مفحر نايل معاتن هوريتاتن متهارب مسنوتاتن أبزوريا عينا توري لمواي فلتون ود سرحي معصو كم زبهال كأيح بحرن كالوت مفاساتن تنصيفا بدهنت تتوف سملوتي هاجريا مغسلتا نايتين عماوتي سلمامدت توشات ركينات ابز حلفو عماوتي من إثيوبيا شريخة قبل علي نصوح تقراواي كينات تعوجو آلاف هيوت بلعيا نسممع بريتوريا سيعبو زغور ريو مرحتا كاب صباحات وعلى جميروم فخرهم قبل علي تقارون إثيوبياويانن غيروم أبتاروم أبمن كم زعرفو يولاولو دحر مصناحة حانساب ممسفانو كالا قزدما مسهوحات إنا تشاترو نمانقسي إثيوبيان موقع كم زوسنو يزنقر حزقنا نفخراتاتهم سعبو زولد عصفا سلزة سكفهم مرحة شعبية أبو سنات عصب زنبرو ندرونن ميسائيلن تقالعات يوم زبلوهم مدافع تانكتاتن ناب زي تفلت حزوبتان ناوسدو يقبروهم كم زلو ينقر لهم كباربعة خيلو يوصب زلو حواريتا مسارت إثيوبيا عصب نمكوصار مسحقس هاجراتن وشتاوي عقمداتن تمكر كم زلايو ينقر زغنيا بريزيدنت تراوري برسون سلفتات تعجبوا علو لومي نقوهو أبرسة كتما بركينا فاسو أبزركب الدباباي باشحات زغصرو من أسي تأكيوهم بريزيدنت كابتن إبراهيم تراوري زلوهم دقاف زقلت سلفي أكايروم بتوسخي أب غامبيا كينيا نيويورك كندا باريسن كالوت بزحات هاجراتن ون نتراوري زرقفت مساسال سلفي إنا تخايدو علوم أزنا لهم سلفي أنا أفريكاو نتراوري دما أرقف بزبل تيما زكاير زلو خوينو كرمي خلت سومن منقس أمريكان كابتن تراوري ورك بركينا فاسو نبعلون نسرعتون مكلخال تتقيم له كبل دهر مخصاصو بقدسات أفريكاويان نخصتات معراباويان نمنصاق استدالو سلفيو كسي منقس أمريكا كاب أقو بمليونات بزغصر أفريكاويان استنزغا خوينو أفريكاويان كابتن إبراهيم تراوري زلوهم دقاف بمحبراو ميديا كسمعو مقنعهم زذكريو نايلوم سلف دمان معراباويان حزب أفريكا كم زنقحن كم قدم كم زيت تاللن حيال ملأختي يكبلو بزوحات قليزوم يوم عبك انسلا قدافي سانكاران لمنبان إذا مسلو بلوصات أفريكاويان مريح ترى استسعوتو معراباويان وديتهم العلي كابتن إبراهيم تراوري كدقمو خمزي يخلو زنقر سلف مخانون كنقر اللوعلو جنرال هايل سلاسي قرماي ودن بيتي زمرحو قجل الأوخ سنعف آتيلهم عبد العلي حزب تግራይ ዳግም ህልቄትን መንፈጻም ምድላዋትና ገበረ ጸንሐ ሻዕቢያ
ኣብ ኣምሓራ ምስ ፋኖ ኣብ ትግራይ ድማ ምስ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዘይቅዶስ ኪዳን ኣሲሩ ምሉእ ምንቅስቃሳቱ ይጅምር ምህላው ሰብ ውሻጦ ይዛረቡ። ናይዚ መቐፀልታ ጀነራል ሃይለ ስላሴ ግርማይ ወድም ቤተይ ዝመርሖ ጉጅለ ነበር ከንቲባ ዛላምበሳ ኣይተ ብርሃነ ሓላፊ ወታደራዊ ስለላ ግንባር ምብራቅ ኮሎኔል ካሕሳ ጽብሃን ካልኦት ላዕሎት መኮንናትን ዝሓዘ ጉጅለ ምስ ላዕሎት ወታደራዊ መኮንናት ሻዕብያ ነመዝታይ ሎሚ ኣብ ሰንዓፈ ተረኺብሎ። ኣብዚ ጉዳይ ብወገን ግዚያዊ መንግስቲ ትግራይ ኾነ ካልኦት ዝምልከቶም ኣካላት ዝተባሃለ ነገር የለን። 18 ነበር መራሕቲ ኮማንድ ፖስት ትግራይ ተኸሲሶም። ኣብ ወንበር ዘወያነ ሓርነት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል፣ ኣይተ ጌታቸው አሰፋ፣ ኣይተ ጌታቸው ረዳ፣ ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር፣ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ፣ ሌተናል ጀነራል ጻድቃን ገብረ ትንሳኤ ዝርከቦም 18 ላዕለዎት መራሕቲ ፖለቲካን ሰራዊትን ትግራይ ክሲ ቀሪቦምሎ። ከም ጸብጻበ ቲክቫ ኢትዮጵያ እቲ 21 ሚያዝያ 2017 ዓመተ ምህረት ናብ ኮሚሽን ፖሊስ ፌደራልን መምርሒ ምርመራ ገበነን ዝቐረበ ጽሑፋዊ ክሲ እቶም ዝተነጸሩ ተኸሰስቲ ካብ ጥቅምቲ 2013 ዓመተ ምህረት ክሳብ ጥቅምቲ 2015 ዓመተ ምህረት ኣብ ዝተኻየደ ደማዊ ኩናት ትግራይ ኣብ ልዕሊ 64 ብፌደራል መንግስቲ ዝተመደቡ ኣመራርሓን ሰራሕተኛታትን ግዚያዊ ምምሕዳር ትግራይ ገበን ምጥፋእ ዘርኢ ኣካይዶም እዮም ይብል። እቲ ክሲ ዝቐረበ ብምሁር ሕግን ጠበቃን ከምኡውን ካብ ጥቅምቲ 2013 ዓመተ ምህረት ብፌደራል መንግስቲ ኣብ ዝቆመ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሓላፊ ቢሮ ፍትሒ ኮይኖም ዝሰርሑ ኣይተ ኣበራ ንጉስ ዝተባሃሉ ውልቀ ሰብ ከም ዝኾነ ይገልጽ። ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣጀማምርኡ ዘየርክዕን ዘጠራጥርን እዩ ክብል ጽላለ ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ወቂሱ። ኣብ ህልው ኩነታት ኣድሂቡ ጽላለ ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ኣብ ዘውፅኦ መግለጺ ሓዶሽ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣጀማምርኡ ዘየርክዕን ዘጠራጥርን እዩ ኣብ ዘርግሖ ትልም ስራሕ ኣብ ጉዳይ ምምላስ ተመዛበልትን ስደተኛታትን ተጋሩ ግልጽ ዝኾነ ተግባራዊ ትልም እውን ኣያቐመጠን ክብል ነቂፉ። ጸላትና ካብ ምዕራብ ትግራይ ብዝረኸቦ ኢኮኖሚያውን ፖለቲካውን ፋይዳ ጥራሕ ዘይኮነስ ትግራይን ህዝባን እዚ ከባቢ ብምስኣኖም ዝኸሰርዎ መጠን እናለክዑ ኩለመዳያዊ ክፍኣተ ግብሮም ኣጠናኺሮም ቀጺሎም ለለው ክብል ድማ ሓቢሩ። ደጋዊ ተጽዕኖ ፌደራል መንግስትን መሻርክቱን ምስቲ ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ክፍተት መሪሕነት ፖለቲካ ተደሚሩ ስቃይን መከራን ህዝብና ካብ ምግዳድ ሓሊፉ ኣብ ቀጻል መንነት ባህልን ቋንቋን ህዝብና ግልጽን እዋናውን ሓደጋ ኣውዲቑ ይርከብ ድማ ኢሉ ጽላለ ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ብምዃኑ ድማ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ፌደራል መንግስትን መሻርክቱን ኣብ ልዕሊ ህዝብን መሬትን ምዕራብ ትግራይ ይኽተልዎ ዘለው ግጉይን ኣድሏውን ከምኡውን ህዝቢ ምዕራብ ትግራይ ከም ህዝቢ ናይ ምብታንን ምጽናትን ኣካይዳታት ብዘይ ወዓል ሕደር ከስተኻኽሉ ሓላፍነት ወሲዱ ክሰርሕ ኣጥቢቕና ንሓትት ክብል ጽላለ ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ኣብ መግለጺኡ ሓቲቱሎም። ክቡራትን ክቡራንን ንሎሚ ዝሓዝናዮም ዜናታት እቶም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ኣዚና ነመስግን። መደባትና ቀልጢፎም ክበጽሕኹም ላይክ፣ ሸር፣ ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ። ሰላም።